سلام كميت سنة فتواتن كبراتنا نايز يوتيوب channel تخطاتلتي نزعلت سحرنا لكم حاصر تنواناون زيناتات كم تلو مدحيتنا لكم قريبنا لنا فلما لايك شير سبسكرايب نداقبركم كساب فتصام مدبنا حاويركم ناقد صنحو بخبرنا عدم إسران سلستان تكم تخلتشن إسران سلستان قدامي منستر إثيوبيا أبي أحمد عبقد موكلت حزب هاجرو كافت جغرافيا ما أسرت قدن كنوصل لنا زبل موجود زحاز قال أسمع زنبر قينو تحرزي مع قناة زينا إثيوبيا بكل ملكعة من قدن عفدق بحري كنركب لنا زبل قران فقران كاسمع آخر من نيران مرحت إثيوبيا حنساب بحري هبكا بمقباليو نحنا بسلام من قدينا عفدق بحري إن دل زلنا قولو بمسنع مو قبل من كل دما ولا بحيل تتقيمنا عفدق بحر خنا مسينا قبلو يسمع له بوليتيكنياتات مرحتين إثيوبيا حتى عفدق بحري ناب إرترا بمقنع بدفرت لعلاونت كيح مسمر إرترا بمتحاز عفدق بحر إرترا نايمونا ندليت بجهد كزر بيسمع له إذا خاب كينو دهاي سعرمت كم مخان حليفو إذا مصو نجار يلن إرترا ناب حدش تسفاز له مدرخات تستجاجر الله از مدرخات درو عبايتا تجبراونتو يسالسال له نلعل عسران شوعتن عامتات إرترا سرح أي جزاء خيت عممن زتجبر حنقالتن قلات فتنتاتن زرزراتن مجلسيتاتن ون زدليو أيقونن إرترا كم هاجر حزبي إرترا كم حزبي تقليل كان يمتفع زنبرة سيطان أو الأخوات بقالات ون مجلسيتات كسرخ لما يكالن عبزنا يمهلاون زي مهلاون قطمات كم حزبن هاجرن بزخبيد واجن عدلاتن كفيل ناينا اتوانا نجر بزخفلنا يخبيد مسواتنت هلاونا من رجات ترايزي كونس حيلنا ون كنا مستخيل ناينا زخل فتنتات بزمصو سرعتات أمريكا زغل السنبرة خويندو كاند تلقوه إرترا عبنت نايس بقى تكبر نخالط هاجرات أفريقيا نخيت خونيو ناس حريان رئيس مركزان إرترا بقوم كم مرجع من تنقلنيو تراعيو نزحالفون دحريت قديفكا حجي أمونج إرتران أمريكان نزنبرة حرف أفريقيات ناونورن مملاس مسرتاون أقداسن ركبات يسرح له كم تبزح على فقني استعذبنا يو لعلو أيل أخ منجست إرترا مسوكيل بريزنت أمريكا كفل قدات أفريقيا بنيويورك عمق زبالة ركبات أكايد نيرو التركبات حجون بستفعل ميدايات إن قد سلي ركب الله درون تبلع لي إرترا تنبير زنبر القداتات نمل علون قدام النتات تباحبوه أن تسرح اللي يزركب اسكاب حجي أبلع لي إرتران حزبن سنبرات سقدف القداتات زل خوينو أمريكا إز القداتات كتلعلو أتازل عالة سلطان زلو حجر اسكاب زخونات أبز قداي لعل قدن تران كتتصاوت مخانا أيت تراترن إرترا أبلع لي أزل القدات العيل الله مالت اسكاب كندي مدبات هنصاتن لمعاتن دريخن أونتاون عواتات كخون يزبل دما نتصريو بعبيو خلو بالعلي إرترا ستنبرة سقطن إقدان نقطبان هنصاتن زنات أسر سلزنبرة أزي مس منجست أمريكا تجمير زلو دبلوماسيا وركبات أبحث سرتوانات عبيت معبالتات كان عزبل مخانا بزي ترتر كان قلصون فتو زتفالالي تصبصبات دما أمريكا مراخب كينات إرترا ختبا مخانا يقلص اللبو اتمغنيات دما إرترا وساني تاجر سلازخونت أزبعتو بسرحال زلو قداي أقداسنتو العلز خون خالي نجر عبيو بزي كامس قطبا هنصاتن لمعاتن أقداي بوليتيكا واستراتيجيون إن إرترا وساني صبلل تازهبا وساني قدن تران زلو ويو منجست إرترا أمرا عدنا بقلتف زعابي اللي زلو مدرخات مسرح مدبات مسفحان معباين قدام النتات هيبو كسر حل صانيحن علن بوشتاو عقمتاتون إذا سرح سراحيتات كان بعلقاتات سأمسلو كعمم كيليو أموداتا أب عامة خلتشن عسران حدنت حزو نظام كل تمدبات نمع بعلم مسنا وصا حجر كوبانياتات ركباتنا تخايدي ركب إرترا كمان مارس زحزت تمناي ودم مسرح ون الناس سجاجرت تركب بمنجست التليان سعود عرب زونن كوبانياتات نزم مدب كعمو ويوم نودب عسب نايزن كل التهاجرات كوبانياتات بتمرت مدبات صراحة كسلاسل مخانو درته فليت الله نتي أبصعو صراحة ركب ودب باسع زملكت إيطاليا وكوبانيا حلافنت كوسدليو أبز حلف وانات ون مستودب باسع مسرح متحزلوم نودب باسع بمخارب بقبر تعذيبهم منيرهم استفالالي سبصاباتن ناي بنك عالم زوصو وزلو قمتاتن دما ودب عسبن باسع محداس العسرت 5 بليون دولار كبتصح 5 خل يقلص لبو از كلخن سمعت صنحنا زخرمنان فخران تهديدن سرعت بلصقنا مبغسيو مزز تححزيو نا امارات كاديبي ورلد اود باربارا ناي سومالي ناي بلينات وفري قبر زل خوينو ودب عسب وفرتات انت تخايدلو ملو بومبل كاب سرح وصا سلازخون ازن معنقافي بلصقنا عي غزاته باهيو كعغرغرن كصللن ترايو نودب عسب نمهنات زغبر مسرحات اسكاب كندزي سنباد زفطرلن هاجرات بوزحات ين از ودب هنصات
ክዕመምን ክሰላሰልን እዩ ኣብ መዳይ ቁጠባ ኤርትራ ክፈጥሮ ዝኽእል ጽልዋን ግደን ኣዝዩ ዝተጋነነ እዩ ክኸውን ህንጸት ክልቲአን ወደባት ኣብ መልቲ ቁጠባ ኤርትራ እምነ ኩርናዕ ብምዃን ንገስጋስ ናህሪ ቁጠባ ኤርትራ ክውስኹሉ እዮም ማዕኸናት ዕደና ኤርትራ ኣብ ንጡፍ ስራሕቲ ዝርከቡ ኮይኖም እቲ ተስፋን ህዝብን ሃገርን ዝኾነ ፖታሽ ፕሮጀክት ኮላሊ ክዓመት ፀንሐ ስራሓት ናብ ምዝዛም ገጹ ተቐራሪቡ ይርከብ ብሕጂ ዝተርፎ ፍርያቱ ናብ ዕዳጋታት ዓለም ምቕራቢ ክኸውን እዚ ብደረጃ ኣፍሪቃን ዓለምን ኣብ ቅድሚት ዝስራዕ ማዕኸን ዕደና ካብኡ ዝርከብ ኣታዊታት ኣብ ኤርትራ ስርበት ተኻው ለውጢ ከምዝግብ ምዃኑ እዩ ትንታነታት ዝቐርብ ከምቲ ስዑድ ዓረብ ብነዳዲ ናብ ገነት ዝተቐየረት ፖታሽ እውን ንኤርትራ ናብ ተመሳሳሊ መድረኻት ክዕብያ ምዃኑ ምስ መዳይ ዕደና ቅርበት ዘለዎም መርበባት ዝገልጽዎ ዘለዉ ሓቅታት እዩ እዚ ንነዊሕ ዓመታት ብዙሕ ብድሆ ክሓልፍ ዝጸንሐ ናይ ፖታሽ ማዕኸን ኣብ ከምዚ ደረጃ ክበጽሕ ምኻሉ ተስፋ ዝህብ ወሳኒ ረቓሒ እዩ እዞም ሰለስተ መዳያት ብጥርኖፍ ነቲ ኣብ ኤርትራ ሒዛቶ ዘላ መንገዲ ህንጸትን ልምዓትን ዓንዲ ሕቆ ብምዃን ዝቕልስዎ ዘለዉ እዮም መንግስቲ ሕፅረት ሰዓትን መጓዓዝያን ካሊእ መሳላጥያን ንምፍታሕ ዓብዪ ዕዮ ገዛ ተሰኪሙ ምስ ዘለዉ ብድሆታት ንምፍትሖም ጻዕርታት የካይድ ኣሎ ብፍላይ ኣብ መዳይ መጓዓዝያን ዘሎ ሽግራትን ጸገማትን ንምፍትሑ ክቡር ፕሬዚደንት ኢሳያስ ኣብ ቃለ መሕትት ከም ዝገለጾ ብዕቱብ ይሰርሕ ኣሎ ኣብ ሓጸርቲ እዋናት ለውጢ ክንዕዘብ እውን ልዑል ተኽእሎታት ኣሎ ኣብ ኤርፖርት ኣስመራ ንምስርሑ ናይ ኣስታት 200 ሚልዮን ዶላር ዝውድእ ፕሮጀክታት ክትግበር ምዃኑ እውን ኣብዚ ሰሙን ኣብ ዜናታት እናወፀ ይርከብ ኣሎ እዞም ፕሮጀክታት ስርሖም እንትፍልሙ ንልዕሊ 300,000 ስራሕ ዕድላት ዝፈጥሩ ኮይኖም ከም ፕሮጀክታት መሳርሒቶም እንተተዛዚሙ ድማ ንልዕሊ 600,000 ሓደሽቲ ዕድላት ዝፈጥሩ እዮም ኤርትራ ኣብ ወሳኒ ግዜን እዋንን ትርከብ ዘላ ኮይና መንግስቲ ኤርትራ እውን በቲ ሒዝዎ ዘሎ ልምዓትን ህንፀትን ምዕባልን እንተቐፂሉ ኤርትራ ኣብ ሓፀርቲ እዋናት ብመስሕም ቱሪዝም ካብተን ዓበይቲ ሃገራት ክትስራዕ እያ ከምኡ እውን ዓሰብ ከተማ ዝገበረት ሲንጋፖር ቀርኒ ኣፍሪካ ክትከውን እያ ኣብ መዳይ መጓዓዝያ መሳለጥያ ተተሓሒዙ ሓደ ካብቲ መንግስቲ ዝሰርሖ ዘሎ ዓበይቲ ዕማማት እዩ ንምሕንኳልን ንምጥፋእን ዝተገበረ ኩሉ ብድሆ ከም ህዝብን ሃገርን ቀጻልነትና ውሒስና ኣብ ከምዚ መድረኻት ክንበጽሕ ምኽኣልና ሓደ ካብቲ ዝዓበየ ዓወታትና እዩ ብሕጂ ንዝመፁ ብድሆታት እናሰገርና ነቲ ዘይተርፍን ይጽንሓለይ ዘይበሃሎ መደባት ህንፀትን ልምዓትን ብዓወት ከም ንዛዝሞ ጥርጣረታት ዝበሃል የብልናን ኤርትራ ዓብዪ ብድሆታት ክትሓልፍ ዘይሸገራ ኣብ ህንፀትን ልምዓትን ክትሽገር ኢልካ እውን እዚ ሕሰብ ኣይኮነን እቲ ተስፋ ዝህብ መድረኻት ብግብሪ ኣብ ባይታ ተጀሚሩ እዩ ዝርከብ ዘሎ ተቃዋሚ ሰልፊ ሶማሊላንድ ብዛዕባ ምብጻሕ ፕሬዚደንት ናብ ኣዲስ አበባ መግለጺ ኣውፅኡ እቲ ሕብረትን ምዕባልን ሰልፊ ሶማሊላንድ ወይ እውን ሰልፊ ኩልመይ ሎም ኣብ ዘውፅኦ መግለጺ ቅድሚ ሕጂ ዝነበሩ ኩሎም ፕሬዚደንታት ሶማሊላንድ ስልጣን ምስ ሓዙ ድሕሪ ሓደ ወርሒ እዮም ዕድመ ኢትዮጵያ ዝቕበሉ ዝነበሩ ኢሉ ድሕሪ ምግላጽ ፕሬዚደንት ዓብድራሕማን ኢሮ ድሕሪ 10 ወርሒ ነቲ ካብ መንግስቲ ኢትዮጵያ ዝቐረበሉ ዕድመ ምቕባሉ ከም ዝድግፍ ኣፍሊጡ ብተወሳኺ ድማ ጽቡቕ ዝምድና ጸጥታ ንግድን ማሕበራዊ ቁጠባን ኣብ መንጎ ሶማሊላንድን ኢትዮጵያን ከም ዘሎ ብምጥቃስ እዘን ክልተ ሃገራት ዝምድናን ካብ መዓልቲ ናብ መዓልቲ እናማዕበለ ምምጽኡ ገሊጹ ብተወሳኺ እዚ ዝምድና እዚ ኣብ መንጎ እዘን ክልተ ሃገራት ናብ ስምምዕ ከም ዝበጽሐ እውን ኣረዲኡ እቲ መግለጺ ብተወሳኺ እቲ ናይ ቅድሚ ሕጂ ፕሬዚዳንት ሶማሊላንድ ሙሴ ቢሃን ቀዳማይ ሚኒስተር አብይ ኣሕመድን ዝገበርዎ ስምምዕ ኢትዮጵያ ንሶማሊላንድ ሙሉእ ኣፍልጦ ከም ዝህባን ኣብ ክንድኡ ድማ ሶማሊላንድ ኣብ ገማግም ባሕሪ ወታደራዊ ምዕርፎ ከም እትረክብን ዝገልጽ ውዕሊ ከም ዝተፈረሙ ሓቢሩ ሰልፊ ኩልመይ እዚ ናይ ሕጂ ምብጻሕ ፕሬዚደንት ናብ ኣዲስ አበባ ነዚ ውዕሊ እዚ ዝነጽግ ከይኸውን እውን ኣተሓሳሲቡ ላዕለዋይ ጉጅለ ኤርትራ ናብ ዑማን በፂሑ ብኣቶ ኑረዲን መሐመድ ሳልሕ ሚኒስተር ንግድን ኢንዱስትሪን ዝቆመ ላዕለዋይ ልኡኽ ኤርትራ ከምኡውን ሓላፊ ቁጠባዊ ጉዳያት ህግደፍ ኣቶ ሓጎስ ገብሩ ሂወት ሎሚ ኣብ ከተማ መሳኽት ምስ ሚኒስተር ንግዲ ኢንዱስትሪን ምድፋዕ ኢንቨስትመንትን ዑማን ቅያስ ቢን መሐመድ አሊ ዩሱፍ ከምኡውን ምስ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ባድሪ ቢን ሐመድ አልቡሳይዲ ኣብ ምዕባይ ክልቲያዊ ዝምድናታትን ኣብ ዞባዊ ጉዳያት ዘተኮረ ርክባት ኣካይዶም ኣብዚ እዋን እዚ ዑማን ምስ ኤርትራ ኣብ ሓበራዊ ሽርክነት ዝተመርኮሰ ስጡም ዲፕሎማስያዊ ዝምድና ዝተኸላ ኮይነን ኣብ ጽላታት ትምህርቲ ሕርሻ ንግዲ ዘተኮረ ስጡምን ካን ሃባን ዝተመርኮሰ ሓያል ዝምድና ዘለወን ሃገራት እየን ልኡኽ ኤርትራዊ ዑማን ኣብ ዝገብሮ ወግዓዊ ንክልተ መዓልትታት ዝጸንሕ ዑደት ብተወሳኺ ምስ ዝተፈላለዩ ካልኦት መንግስታዊ ትካላትን ሓያሎ ናይ ብሕቲ ኩባንያታትን ተኸታታሊ ኣኺባታትን ርክባትን ከካይድ እዩ ኬንያዊ ፖለቲከኛ ራይላ ኦዲንጋ ዓሪፉ ቀዳማይ ሚኒስተር ኬንያ ዝነበረ ራይላ ኦዲንጋ ኣብ ህንዲ ሕክምናዊ ምርመራ ክከታተል ድሕሪ ምጽናዕ ኣብ መበል 80 ዓመቱ ካብዚ ዓለም ብሞት ተፈልዩ ራይላ ኦዲንጋ ንፕሬዚደንትነት ኬንያ 5 ግዜ ተወዳዲሩ እኳ እንተነበረ ኣይተዓወተን ኣብ ነፍሲ ወከፍ ምርጫ መሪሕ ተወዳዳሪ እዩ ነይሩ ኦዲንጋ ኣብ ዝተፈላለዩ እዋናት ከም ኣባል ባይቶ ምክትል ቀዳማይ ሚኒስትር ሰዓት ወዘተ ኣብ ዝኣምሰሉ ዝተፈላለዩ ፀፍሕታት መንግስቲ ንነዊሕ ዓመታት ዘገልገለ ምኩር ኬንያዊ ፖለቲከኛን ነጋዳይን እዩ
እምበር ከስነ ዝዕለት ሰሓረናልኩም ሓፀርትን ዋናውን ዜናታት ነዞም ተኸታተልኩሞም ይመስሉ ነይሮም። ቀጻሊ ብኻልኦት ሓበሬታታት ክሳብ ንራኸብ ሰሰናዩ።